السلام عليكم. النهار عندنا درس امازيغي بالرمز ديال الامازيغيه. تحيه لكاع حنا. انا قريت يعني قرينا جميع القرايه ديالنا راه تقريبا كنا كنقراوها وكنبريباريو كاع الامازيغيه. تحيه لجميع الاصدقاء اللي قراو معايا وكنا كنخدموا اونصومبل وكنخدموا لا لي ماتيماتيك لا الفيزيك، اي حاجه كنا كنخدموها بالامازيغيه. تحيه للامازيغ، جميع الامازيغ والجميع، يعني ما عندناش تفرقه ما بين الناس كاملين. اذا هذا النهار اختاريت باش نخدم معكم شويه ديال لا شيمي. دونك عندنا دي زيكزارسيس اللي ديبوزيت بوستيتهم في الفيسبوك، في الفيسبوك ديالي. دونك راه كاين تما تلقاو لي زيكزارسيس. دابا غادي نحاولوا ان شاء الله نخدموا هاد لي زيكزارسيس على لي بيل. دونك ليكزارسيس الاول هادو سون دي زيكستري، يعني النماذج، يعني جبتهم من امتحانات وطنيه، يعني راه هذا في الامتحان الوطني تحط. دونك نحاولوا نشوفوا ليكزارسيس على لي بيل، يعني اون بارتي على لي بيل تحطات على دو بوين. دونك عطاونا اون بيل كونستيتوي كتكون من اون لام ديال النيكل اون لام ديال الكادميوم. اذا هنايا ايمرجي يعني مغمورين في دي سوليسيون ديال لو نيكل دو بلس اي دو سي دي دو بلس. دونك هنايا لو سيركوي اوفير، ما يمكنش يدوز ان كورون الكتريك. نسدو لو سيركوي، يعني نغلقوا الدارة. وي نغلقوا الدارة، فوالا. الى غلقنا الدارة دابا غادي يدوز ان كورون، ما عرفناش فين غادي يدوز هاد لو كورون، ما عرفناش نورمالمون. اذا كيطلبوا منا هنايا عاطينا ليكواسيون كي سو برودويز هي هادي، وعاطينا لا كونستونت ديكيليبر ديال هاد لا رياكسيون هادي. كيقولوا لنا calculer la valeur du quotient de réaction QRI dans l'état initial du système chimique et en déduire le sens d'évolution spontanée de ce système. يعني كيقولوا لنا هنايا عاطينا نقلبوا على QRI باش غادي نعرف لو سونس ديال la réaction, le sens 1 ou le sens 2, il faut toujours calculer QR à l'état initial, le quotient de la réaction في l'état initial, يعني QRI, ونقارنوه مع K. عندنا 3 K. إذا كان QRI inférieur à K, هنايا réaction spontanée dans le sens 1. Dans le sens 1, le sens direct. Il a qu'un QRI supérieur à K implique réaction aussi spontanée dans le sens 2. Mais si QRI est égal à K, هنايا implique l'équilibre. يعني le système n'évolue pas. N'évolue pas. Donc هاد الحالات كنعبروا عليهم هاد السن هذا. هنا عندنا le quotient de la réaction. Le quotient de la réaction, il est variable. Alors, باش تعرفوا أن le quotient de la réaction, il est variable. Elle dépend du temps. ماشي بحال K. K ne dépend pas du temps. Elle dépend de l'équilibre. ولا KA ولا شي حاجة. هادوك ce sont des constantes. QR ماشي constant. نقدروا نحسبوه في أي لحظة بغينا نحسبوه. دونك هنايا K. وعندنا هنايا QRI. Donc si QRI est inférieur à K, هنايا sens 1. Sens direct. إذا كان QRI الحالة QRI
supérieur à K, le sens inverse. Alors, chaque système cherche à atteindre l'équilibre. شنو كنقصد بهاد الهضره؟ اي سيستم كيما بغا يكون كيقلب على ليكيليبر. الا حيدنا ليه ليكيليبر غير واحد شويه خصو يرجع لكا. كنتمنى تكونوا فهمتوا هذه المساله هذه. دونك باش نعرفوا حنايا قالوا لنا كالكيل هنا كيو ار اي. دونك كيو ار اي ا كوا تيغال كيو ار انيسيال. لاحظوا كيو ار يعني à l'étape initiale. À l'état initial qui est égal à quoi? À la concentration de CD de plus A que à l'état initial sur la concentration de NI de plus A que à l'état initial. Donc, à quoi est égal la concentration des deux espèces qui est 1 sur 1 qui est égal à 1. Donc, le prix de QRI est égal à 1. Maintenant, K est égal à 4,5 10 à la puissance 5. On a QRI est très inférieur à K ou inférieur à K, ce qui implique la réaction se fait dans le sens 1, d'ailleurs le sens direct. Évolution du système dans le sens direct. Évolution du système dans le sens direct. Prenons QR est inférieur à K. Il y a fait la tête non. Réaction spontanée dans le sens direct. Alors, la deuxième question, on nous demande le schéma conventionnel de la pile. Alors, le schéma conventionnel de la pile, le schéma conventionnel, هي كنديروا فيها غير لي كوبل ريدوكس. هادو هما اللي كنديروا فيها وهذا كنحددوا عليها سميتو لي بول اقطاب لي بول بلس والبول موان. دونك هنا باش نكونوا واضحين لو بول بلس ديالنا توجور هو لا كاثود مرتبط باش بون ريدكسيون كاثوديك. المهم باش نكونوا واضحين ما تبقاوش تخربقوا راسكم لان الدرس اللي ما جا يقول لكم راه كتقلب ما كتقلب. شوف الى شديتوا هاد المساله ان لو بول بلس مرتبط باش بلا ريدكسيون كاثوديك توجور لا ريدكسيون كاثوديك. فين كتحدث لنا لا ريدكسيون لا الاختزال هذاك هو لو بول بلس. دونك قلنا لو سونس 1 يعني لا فورماسيون ديال ان اي وبالتالي باش تفورم لنا ان اكس تكون ان اي دو بلس ا كو خصها تكتسب لنا دوز الكترون باش تعطينا ان اي سوليد. دونك فين كتحدث لنا لا ريدكسيون هادي سون ريدكسيون. دونك هادي ريدكسيون c'est une réduction. Donc, la lame de nickel, il y a le pôle plus, il y a la cathode. Oui. Donc, la réduction, donc un petit peu la réduction. La réduction, donc, se fait au niveau de la lame ou de la demi-pile, la demi-pile, la demi-pile de Ni. Donc, Ni représente le pôle plus de la pile. صافي l'oxydation مرتبطة بالانود يعني مرتبطة بالبول موان. du coup غادي نلقاو
la représentation. Donc, on a nickel, NI de plus, et le pont salin, et CD de plus, NI aqueux, NI solide, non? Aqueux, CD aqueux, et CD solide. Donc, il y a moins, il y a plus. Alors, شوفوا هنا مزيان هذا لو كوبل هذا راه قلبته غير بار ابي ديكريتور، يعني غير بالنسبه للكتاب. علاش قلبت هنايا؟ لان لي بول ردوا معايا البال ما عمرهم ما كيكونوا ديزيون، كيكونوا دي يعني شي حاجه اللي كتكون موصله. حتى اليوم موصل، ولكن موصل واش ما يمكنليش انا ندير ان بول في الماء يعني كذا. دونك خصنا اون لام هي اللي قلبناه غير بور هاد يعني بهاد المساله هذه. علاش قلبنا هاد الترتيب ديال هاد لو كوبل هذا؟ دونك هذا ما قلبناش هنا لان ان اي هو لو بول، ولو بول كيكون يعني ان ميتال ولا ان الياج لي كونديكتور، كيكون ان كونديكتور. La troisième question, qui est les équations de la réaction à chaque électrode. Au niveau de la cathode. On a gain d'électrons, Ni de plus à queue, plus 2 électrons, qui donne Ni solide. Donc, au niveau de la cathode, qu'est-ce que c'est une réduction cathodique. Au niveau de l'anode, une oxydation anodique. Oxydation, c'est-à-dire perte d'électrons. C'est-à-dire CD solide qui donne CD2 plus AQ plus 2 électrons. Voilà les deux réactions. Alors, la dernière question, la question numéro 4, on nous demande de calculer delta M de Ni, du nickel. Donc, je vais calculer delta M de Ni. Le petit tableau d'avancement. Donc, on a Ni de plus 2 électrons qui Ni. Donc, on a à t égale à 0, N0 de Ni. Les électrons à l'état initial, mais qui de les électrons. Au Ni, à l'état initial, la masse de l'électrode de Ni, il y a Ni initial. À un instant T du fonctionnement, il faut un instant T où le pire d'un. On a N0 Ni de plus moins X, il y a une passe X. Ou là, le nombre de mots d'électrons, ou de X, il y a un coefficient stéchiométrique d'E, il y a 2. Ou là, Ni est égal à X. Donc, نقلبوا على دلتا N de Ni، نرجعوا يعني بحال قلبنا على دلتا N بحال قلبنا على دلتا N، غير تما تنقسموا على لا ماس مولار. Donc, delta N de Ni, il y a la N finale de Ni moins N initial de Ni. شنو هي N finale؟ قلنا هذا كيتزاد، إلا كان كيتزاد يعني هاد إكس إلي بوزيتيف. واضح؟ لأن هاد إكس هادي راها كتزاد، إلي بوزيتيف. دونك هاد N finale de Ni هي N initial plus X. هاي هي N initial plus X. Donc moins، لأن قلنا دلتا هي la quantité finale moins la quantité initiale. Moins N initial de Ni. Donc, puisque N ديال Ni غتمشي مع N ديال Ni كتبقى لنا X qui est positif. Voilà, في هذه الحالة elle est positive. Toujours X هناك المهم X راه كتكون c'est un avancement راه كيكون بوزيتيف، ما يمكنش يكون نيجاتيف. غير سميتو هاد لي زونتيتي اللي عندكم هنا يقدروا يعني لا فارياسيون ديالهم تقدر تكون بوزيتيف تقدر تكون نيجاتيف. بحال دابا N et de plus إلا قلبنا على دلتا N يعني لا كونتيتي دو ماتيير دو Ni غتكون نيجاتيف. علاش؟
لان n0 initial نقصنا منها x. دونك الفينال موان الانيسيال غتكون نيجاتيف. فوالا. دونك كنقلبوا هنايا على سميتو على اكس. دونك كنقلبوا غير على اكس. دونك عندنا ان ديال لي زيليكترون اكوا ايتيغال à 2x. Voilà, la quantité de matière d'électrons qui ont traversé la pile, il y a 2x. À quoi est égal un des électrons qui est égal à I delta T sur F. À quoi est égal x donc? Ce qui implique que x est égal à quoi? À I delta T sur 2 Donc, on va x. X ديالنا لقيناه. Voilà, il y a هذه اللي كتهم. Donc, x à quoi est égal? C'est 0,3 fois 5 heures يعني 5 ولكن سنضربوها نحولوها للسكوند fois 3600 divisé par quoi? Divisé par 2 fois 9,65 10 à la puissance 4. Il faut calculer ونشوفوا شحال عندنا. دونك كتبقى لنا دابا كتبقى لنا ان. قلنا هاد اكس هذه هي ان دلتا ام دو ان اي ولا لا ماس دو ان اي دلتا ام دو ان اي est égal à x fois la masse. ان هاد اكس هي لا كونتيتي دو ماتيير. باش ما نبقاش يعني ندوخكم هنا. عندكم x est égal à quoi? est égal à n de ni. هذه اللي تزادت يعني دلتا n de n. دلتا n est égal à delta n de ni qui est égal à quoi? à delta m de ni sur la masse molaire de Ni. C'est-à-dire delta m de Ni à quoi est égal? Est égal à x fois m de Ni qui est égal à x. Donc tout calcul fait, delta m de Ni حسبت لقيت 1,64 grammes. 1,64 grammes.